اڱڻ مٿي اوپرا جڏهن ڏاگها ڏٺئي ڏينهن، وٺي سڙڪ سسئي ويهه وهاڻي سين، چوٽيء سين چانگن کي جڙ زنجيرن جيئن، ته هوت تنهنجو هينئن پنهون نه نين پاڻ سين. اسلام عليڪم بهار رت جي بخملي بدن واري هن محبوب مند ۾ سنڌ نگر جي سڀني ديس ڌڻين جي خدمت ۾ پروگرام آئينه عڪس ساڻ ڪري اوهان جو ميزبان بشير اوڍيجو اڳي جيان اڄ به اها ئي دعا آهي اوهين جتي به هجو سکيا هجو. ادبي ذوق رکندڙ باذوق ٻڌندڙن لئه آواز نگر جو آئينه عڪس ايف ايم نائنٽي ٽو جي لائيو اسٽوڊيو رات سناٽي جو من وڻندڙ احساس ۽ اڄوڪي پروگرام جي شروعات سنڌ جي سگهاري ليکڪ الهه جڙيي ڪلهوڙي جي انهي ادبي خط سان جنهن جي هر لفظ ۾ ڪوئل جي ڪوڪ، ڪاڪ جي ماڪ، لاڙ جي ٿاڪ، محبوب جي مرڪ ۽ پکين جي اکين جهڙا نڪور احساس سمايل آهن. جنهن جي هر سٽ ۾ سارين جي سرهاڻ ۽ سڄڻ جي ساهن جهڙي خوشبو سمايل آهي. لاڙ جي لال ملوڪ شهر ٽنڊي باگي کان پهتل پرينء جي هٿ ڇلي جهڙي سوکڙي جهڙو سدا ملوڪ خط جنهن جو عنوان آهي، الائي ڇو اڄ به سار جي هن تار درياء ۾ ڪا لاٿ ڪونه آئي. الاهي ڏينهن جي وڇوٽي پڄاڻان قلمي پورهيو ڪندڙ خوشين ۽ پرين کان گهڻو پري دردن جي ديس جو راهي آئون مسافر جنهن کي جڳمڳائيندڙ جهان جا اڻ ڳڻيا ماڻهو الهه جڙي جي نالي سان سڏين ۽ سڃاڻن ٿا. مٽي مٺ مان ٺهيل محبتن جي متلاشي محبوبن کان وسريل پنهنجن کان وڇڙيل اڪيلي ۽ اداس پکيء جهڙي مون ماڻهو جو ماڳ ٽنڊو باگو آهي سانوري سڄڻ جي ڪجلين اکين جهڙا اندر ۾ پيهي ويندڙ احساس ارپيندڙ محبوب جي چپ جي تر جهڙي هن شهر ۾ جنم ڏينهن کان وٺي جواني جي هن پنڌ تائين رڳو پيار ڳولهيندو رهيو آهيان چپن تي استاد بخاري جون هي سٽون سجائي ته اسين سرهاڻ جا گيسو صبا بڻجي سنواريون پيا ڪندا شبنم جي قطرن کي نگاهن سان سلام آهيون نه ڪنڊن کي ٿا کيڪاريون نه ٿوهر سان رکون ياري مگر رابيل جا نوڪر گلابن جا غلام آهيون. پهرين پيار جي اڻکٽ حجاب جهڙا خيال ذهن ۾ سانڍي، دل جي جهول ۾ گلابي محبتون کڻي رڳو پنهنجن واعدن جي نڀاء لاء رولاڪين جا رڻ رلي رهيا آهيون. انهي ڪري جي متان سڀاڻي سڄڻ پنهنجي دل جي ڪرمچي رنگ رچنائن ۾ اسان کي بيوفائي جو لقب ڏئي ويهي ۽ سامونڊي وڻجاري جي وني جيان اوجاڳيل اکين جهڙا اسان جا اوجاڳا اجايا نه ٿي وڃن. تخلص به تنهنجي ڪري ئي مليا. اجايو سجايو سڏيو لوڪ وارن. تخلص به تنهنجي ڪري ئي مليا اجايو سجايو سڏيو لوڪ وارن قسم آهي تنهنجي ڪجل ۽ اکين جو وسارڻ به تنهنجو وڏو وڙ آهي ڪرڻ ياد ڪنهن ڏينهن ڏيهاڙي تي مون کي سنڀارڻ به تنهنجو وڏو وڙ آهي جڙيو چئي تو جنهن کي سڏيو ٿي ڪنيا الله گواهه اڄ به ساڳيون جڙيو آ ٽنڊي جي شهر جا ٽڪاڻا به ساڳيان اکين جا اوهان لئه اولاڻا به ساڳيان اوجاڳا به ساڳيان وڇاڻا به ساڳيان رهيا حال محرم پراڻا به ساڳيان. وهه واهه باغو اڃا پيو اتان پر پسل زلف تنهنجا بندر تي نه آهن بندر ۽ اندر جو ڏوراپو اهو آ سڄا سال سڪ ۾ سڪائي اسان کي مارڻ به تنهنجو وڏو وڙ آهي وسارڻ به تنهنجو وڏو وڙ آهي وسارڻ به تنهنجو وڏو وڙ آهي. جدائين جي جام جي هام من جو ماتام دلبر جي دوري اکين جو اکين لئه رولاڪيون ٿڌا ساهه سگريٽن جا ڪش قلم ڪاغذ ۽ لفظن جي اوٿل ڪجلاسر جي ڪامڻين جهڙا موضوع ساگا ندي جي سير ۾ مئل مور جي اداسي جهڙا نظم، لڱ لوساٽيندڙ لڪ ۾ لڪن مٿي پنڌ ڪندڙ اڃايل هرڻي جهڙيون دل جون ڳالهيون، اک پڙي ۾ اڇ پيئندڙ ٿري ٻار جي چپن جهڙا جذبا، نڪ ڦلي جهڙيون چانڊوڪيون، لڪن مٿي لهندڙ اوڻٽيهين جي رات جي ڪاراڻ جهڙو درد، ٿر ڇڏي لاڙ لڏي ويندڙ مارن جي قافلي مان روڊ ڪناري ٿڪل اڀري ڪنواٽ جهڙي ويڳاڻپ ۽ ساڻائي، غريب. ۽ غربت سبب علاج نه وٺي سگهندڙ، مندي ۾ ڦاٿل مسڪين ڍاٽياڻي جي مونجهه ڏسي تڙپندڙ، سندس ٻچڙن جي بيوسي، ڪينجهر تي پڪنڪ ڪندڙ جوڙا، اي سي رومن ۾ آرامي اکيون، وڏين گاڏين جي ٽائرن ۾ وچڙي مرندڙ چڻا وڪڻندڙ معصوم ٻار جي آخري ڦٿڪار، سندس ماء جي پهرين اڇنگار، نافرمان اولاد هٿان گهر کان بي گهر ڪري تڙي ڪڍيل پيء جي پراين اوطاقن تي پيش ڪيل درد ڪٿائن، غربت جي لڪيرن جي فقيرن جون وارتائون. اميرن جي اميري جي اڏام، ڪروڙن ۾ ٺهندڙ بنگلا، غريبي جي گهيري ۾ بنا ڏاج جي ٻن سون وارن ٻن وڳن سان پري پرڻجي ويندڙ ڪنوار جي پنهنجي ماء کي ڳراٺي پائي ڀريل آخري سڏڪي سميت دنيا جا هزارين اهڙا دکدائڪ موضوع آهن جن تي بي بها علمي ۽ قلمي پورهيو ڪري سگهجي ٿو. ادا بشير لطيفي لات جي لالاڻ، اکين جي آلاڻ، موج ڀريو مهراڻ. سنڌ جي سرهاڻ، زلفن جي واکاڻ، لفظن جي ڇنڊ ڇاڻ سان سينگاريل سهڻا خط لکڻ جو هنر ۽ فن نه مون کان وسريو آهي نه ئي وري ٿر جي اداس واريء تي مورن سان گڏ مرڪندڙ مٽيء جي ان ماڻهوء کان وسريو هوندو. پر سچ اهو ادا بشير مصروف دنيا جي هن ڪمن ۽ غمن ۾ ايترا ته مصروف رهون ٿا جي روح آڪاش تي اڀرندڙ سڀئي لفظ چانڊوڪين هارڻ کان سواء ئي من تان لهي وڃن ٿا ۽ آئينا ۽ عڪس ۾ سڀني دوستن جي محبت محبوب جي محبت جهڙي لڳي ٿي. شال هي ادبي گلشن آباد رهي.